خضدار، گرینڈ الائنس بلوچستان ءِ کال ءِ سرا خضدار شاہ سوار چوک ءِ سرا ملازمیناں رکاوٹ ءَ نہ جزوی وڑا کوئٹہ کراچی قومی شاہراہ بند کتگ، حکومت ءِ ہلاف وتی لوٹانی حق ءِ نعرہ ءُ گام جتگ۔ پولیس ءَ ویل جاہ ءَ سر بوان ءَ گرینڈ الائنس ءِ ضلعی عہدیداراں دزگیر کنان ءَ سٹی تھانہ منتقل کتگ۔ نصیر آباد، گرینڈ الائنس ءِ نیمگ ءَ چہ سرکاری ملازمین ءِ زہرشانی برجاہ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ اے دگہ صوبہ ءِ وڑا مارا ہم ڈی آر اے ءِ حوالگ دئیگ بہ بیت۔ ملازمین ءَ واضح کتگ کہ آ وتی جائز حقانی سرا کدی خاموش نہ باں۔ قلعہ عبداللہ ءُ حب ءَ منشیات ءِ ہلاف آپریشن برجاہ۔ ڈپٹی کمشنر ءِ ردا اولی مرحلہ ءَ کیلی پوپلزئی ءَ آپریشن بندات کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر ءِ ردا اولی مرحلہ ءَ کیلی پوپل ءِ دمگا 19 ایکڑ کاشت کتگی تلف کنگ بوتگ۔ کوئٹہ ءُ آئی کش گوراں موسم جمر ءُ ساچان ءُ سارت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گوریچانی دمگا موسم سک سارتیں ءُ زرباری ءُ نیامی دمگا ہم سارتی ءِ رد برجاہ۔ کوئٹہ ءَ کم از کم درجہ حرارت -1، قلات ءَ -6 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان۔ خیبر پختونخوا ءِ سروزیر سہیل آفریدی ءَ سندھ ہائی کورٹ بار ءَ تران کنان ءَ گوشتگ کہ سندھ ءِ مہلوک ءَ درستیں پاکستان ءِ کراچی ءَ جاگہ داتگ۔ کراچی ءَ درستیں قومیت ءُ ہمک مکتبہ ءِ فکر ءِ سیادی داروکیں مردم جاہمنند اَنت۔ اے شہر ءَ بازیں دود ءُ ربیدگانی کردار ءِ ثابتیں، بازیں دود ءُ ربیدگانی کردار ءِ ثبوتیں۔ سندھ ءِ مردمانی دل مزن اِنت۔ سارتی ءِ گیشی ءِ سبب ءَ کراچی ءِ اسکول 8 بجہ ابید 9 بجہ پچ باں۔ فیصلہ ءِ اطلاق 26 جنوری ءَ داں دراہیں سرکاری ءُ نجی اسکولانی سرا بیت۔ ملک ءَ آرت ءِ نہاد یکشل ءَ گیشی ءَ مہلوک تکانسر کتگ اَنت۔ وفاقی ادارہ شماریات ءِ تازہ سرکاری دستاویزات ءِ ردا یک ہفتگے نیاما آرت 20 کلو ءِ پیلک ءِ نہاد 590 کلدار ءَ گیشی ریکارڈ بوتگ۔ گیشی ءَ پد 20 کلو آرت ءِ پیلک نہاد ءَ 2893 کلدار 33 پیسہ ءَ داں سر بوتگ۔ پاک برطانیہ تجارت اولی بار ریکارڈ سطح ءَ سر بوتگ۔ اسپیشل انویسٹمنٹ فیسلیٹیشن کونسل ءِ موثر حکمت عملی ءَ چہ پاکستان ترقی ءُ عالمی اعتماد ءِ دور ءَ داخل بوتگ۔ برطانیہ پاکستان ءَ گوں ترقیاتی شراکت داری ءَ کنگ ءِ جار جتگ۔ اے جار برطانوی وزیر ترقی ءِ نیمگ ءَ چہ دورہ پاکستان ءِ نیام ءَ کنگ بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ ما جنگ ءُ مذاکرات دوئینانی واستہ تیار ایں۔ زہرشانی ءَ سیکورٹی فورسز ءِ نشانگ جوڑ کنگ بوتگ۔ جاور کنٹرول ءِ تہا اَنت۔ دوئیں نیمگ ءَ 350 مسیتاں آس جنگ بوتگ۔ ایرانی وزیر خارجہ ءَ گوشتگ کہ ٹرمپ پہ زور اے جیڑہ گیش کنگ ءَ اِنت۔ تربت ءِ دمگ ایئرپورٹ روڈ ءِ سرا یک پرائیویٹ اسکولے ءِ دیما کار ءُ ٹریکٹر ءِ نیاما ڈیک ورگ ءِ سبب ءَ گاڑی ءَ باز تاوان رستگ، بلے وش بہتی ءَ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ گاڑی ءَ سواریں درستیں مردم محفوظ اَنت۔ شکارپور ءِ دمگ تھانہ نیو فواجدری ءِ سیمسرا انڈس ہائی وے ءِ سرا مج ءِ سبب ءَ تیز روکیں مسافر بس ءَ گوں ٹریکٹر ٹرالی ءَ ڈک وارتگ۔ ویل ءِ آسرا یک مردمے بیران ءُ بازیں مسافر ٹپی۔ کوئٹہ ءِ دمگ سریاب تھانہ بجلی روڈ ءِ دمگا دو ناشناسیں مردمانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ پولیس ناشناسیں مردمانی دو لاش دست کپتگ، اسپتال ءَ سر کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ قومی اسمبلی ءِ دیوان مروچی بیگاہ ءَ 5 بجہ ءَ لوٹ کتگ۔ صدر مملکت ءَ قومی اسمبلی ءِ دیوان 12 جنوری ءَ لوٹ کنگ بوتگ۔ دیوان ءَ جتائیں بنگپانی سرا گپ کنگ بیت۔ بلوچستان ءَ راجدپتر ءَ اولی باریگی روچ ءَ آن لائن ٹیسٹ ءُ یک کلاکے ءِ تہا تقاریری لیٹر ءَ اجرا کنگ بوتگ۔ تفصیلات ءِ ردا محکمہ خزانہ ءَ بلوچستان ءِ تاریخ ءَ اولی بار 111 سرکاری آسامی ءِ سرا 100 درسد میرٹ ءُ پیپر لیس بنا آن لائن بھرتی کنگ بوگا انت۔ جیکب آباد ءِ سیمسراں واٹر سپلائی ءِ نزیک ءَ ناشناسیں ملزماں یک زالبولے لٹ ءُ پول کتگ، آئی ءَ گوشاں چہ در ءُ بالی کشتگ ءُ جستگ، ویل ءَ پد زالبول سک ٹپی بوتگ۔ افغانستان ءِ طالبان رجیم ءِ درچا زالبولانی حقانی سنگین ہلاپ ورزی، گیش بوتگیں بے روزگاری ءُ نیزکاری ءُ زالبولانی ورناہانی زند عذابانی آماچ کتگ۔ معاشی بدحالی ءِ سبب ءَ بازیں افغان زالبول زندگ بوگ ءِ واستہ وتی چکانی بہا کنگ ءَ لاچار۔ ایران ءَ دو ہفتگ ءَ چہ برجاہیں زہرشانی ءِ سبب ءَ بیرانی ءِ کچ 538 ءَ سر بوتگ۔ خبر ایجنسی ءِ ردا گوستگیں روچ ءَ تہران ءَ ہم زہرشانی کنگ بوتگ، بازیں ماڑی ءَ تاوان بار بوتگ۔ کراچی ءَ مروچی ہم موسم سک سارتیں، شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ جتائیں دمگاں کم ءَ چہ کم درجہ حرارت ءِ حساب ءُ داد شنگ کنگ بوتگ۔